السلام علیکم ویورز، میں تہاݙا ہوسٹ عمران ملغانی۔ ویورز، اڄ صبح صبح میں اٹھیاں تاں سب توں پہلے میں ہک ویڈیو ݙٹھی ہے، او شاہ زیب دی ویڈیو آئی پئی ہے، جیڑھا کہ لیہ دا ولاگر ہے۔ تاں انہاں نے مطلب کہ ایں چیز دا انکشاف کیتے کہ خضر عمر نے اوندے نال ٻہوں وݙی زیادتی کیتی ہے۔ جی ناظرین گرامی، اے ٹاپک مطلب کہ ٻہوں زیادہ اوں لمبا کیتے کہ مطلب اوں پورا حال ݙتے، ساݙی مطلب کہ کتھوں شروعات تھئی ہے، کتھاں اینڈ تھئے۔ تاں مطلب کہ اوں آکھے کہ میݙے نال خضر عمر نے ٻہوں وݙی زیادتی کیتی ہے اور میں اونکوں چھوڑیا خود ہے، ٹھیک ہے نا، نہ کہ خضر عمر نے اونکوں مطلب کہ اپݨی ٹیم وچوں نکالے۔ تاں مطلب اگر اے ڳالھ سچ ہے، کیونکہ اوں قسم چاتی اور اوں کلمہ دی قسم چاتی، حلف ݙتے کہ میں جیڑھی چیز وی آہدا پیاں او بالکل سچ ہے، میں جھوٹ کائنا ٻولیندا پیاں۔ پہلی ڳالھ تاں اے کہ اوں آکھے خضر عمر مطلب سب توں پہلے جیلے فیم اڄاں اوندا کائنا ہئی، اوں ٹائم اوندا میں ساتھ ݙتے می، ٹھیک ہے، مشکل وقت دے وچ اوکوں میں ہر چیز اویل کرینا میں، موبائل وغیرہ میں اویل کرینا میں، کیونکہ شاہ زیب دی نا موبائلیں دی دکان ہے اور میں خود وی ݙٹھی ہوئی ہے اوندی دکان۔ تاں مطلب اوں آکھے اوں ٹائم تک اوندا موٹر سائیکل وی کائنا ہئی، اوندا سواری وی کوں میں اویل کرینا می۔ مطلب آکھݨ دا ہے کہ مشکل وقت دے وچ شاہ زیب نے ہی خضر عمر کوں مطلب کہ چاتا ہے۔ تاں ہݨ خضر عمر دے کول فیم ہی آ ڳئے، پیسہ وی آ ڳئے، گݙیاں آ ڳئے، بینک بیلنس سب کجھ ہے پیا۔ تاں ظاہری جئی ڳالھ ہے، بندہ تھوڑا جیہا مغرور لازمی تھیندے جیندے کنے پیسہ آ ونڄے، لیکن مغروریت ایں جگہ تے خضر عمر کوں نہیں ݙکھاوݨی چاہیدی۔ شاہ زیب کوں نہیں چھوڑݨا چاہیدا، ٹھیک ہے نا؟ شاہ زیب نال اے زیادتی نہ کرے ہا، کیونکہ ݙیکھو نا، مشکل وقت دے وچ جیڑھا بندہ ساتھ ݙیوے، اوکوں کݙاہیں نہیں بھلݨا چاہیدا، بھلے انسان کنے کتنا ہی فیم کیوں نہ آ ونڄے۔ تاں فجر مطلب شاہ زیب دی ویڈیو ݙیکھ کے ٻہوں زیادہ ݙکھ تھئے۔ تاں باقی یقین کرو، جس ٹائم شاہ زیب نے اے ویڈیو چاڑھی ہے اپݨی، خضر عمر دے بارے جیڑھی چیز ہے ݙسیندا رہ ڳئے، اوں ٹائم تقریباً 20 منٹ دی اوندی ویڈیو، اوں 20 منٹ دے دوران میݙے حساب وچ اوندے ٻہوں زیادہ فالوور تھئن، ٻہوں زیادہ فالوور تھئن۔ تاں مطلب اللہ نے اوکوں اوں ٹائم ہی عزت ݙے ݙتی ہے، چونکہ اوں شودے نال ٻہوں وݙی زیادتی تھئی ڳئی ہے۔ خضر عمر کوں اے نہیں کرݨا چاہیدا جیویں اوں شاہ زیب دے کٹھے کیتے۔ تاں مشکل وقت دے وچ چونکہ بندہ اگر جیڑھا بندہ مشکل وقت وچ کم آوے نا، کݙاہیں اوکوں نہیں بھلݨا چاہیدا۔ تاں اساں خضر عمر کوں ایہا ریکویسٹ کریسوں کہ شاہ زیب کنے معافی منگے، کیونکہ او نہ کہ اوندا استاد ہے، نہ کوئی ہک ٻئے دے شاگرد ہن، دوست ہن۔ دوست اگر دوست کنے معافی منگ گھنے تاں ایندے وچ کوئی وݙی شرم آلی ڳالھ کائنی، بلکہ اپݨا وݙا پن ہی اساں آکھ سڳدے ہیں۔ تاں خضر عمر کوں چاہیدے کہ او شاہ زیب کنے معافی منگے اور دوبارہ اے ہک ݙوجھے نال اتفاق کرن، چونکہ اے پراݨے ساتھی ہن اور اے بچپن دے ساتھی ہن، اڄاں انہیں فیم حاصل نہیں کیتا، تݙاں کنے ہک ݙوجھے دے کٹھے ودے رہندے ہن۔ تاں خضر عمر کوں چاہیدے کہ شاہ زیب نال یا شاہ زیب کنے معافی منگے اور بالکل ولا دوبارہ اوندے نال بھائیاں آلی کار رہوے۔ اساں امید کرینے ہیں خضر عمر کنے کہ او شاہ زیب کنے معافی منگسی اور اوندے نال پیار محبت نال پیش آسی۔ اللہ تعالیٰ حامی و ناصر ہووے۔ والسلام۔